بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقده من لساني يفقهوا قولي پروگرام نور رمضان ہے چتون میزبان اشفا گوہر حضر خدمت سامعین ناظرین میں انتر فکر تو مائی برود سلام قبول سامعین ناظرین اچھ ماہی رمضان المبارک کس گورنی کس اشرس اندر یعنی گورنی کس دہان دوہن اندر اور لگاتار یکمی دو پیٹے یعنی ان پر ٹرانسمیشن ہے شروع کور تن پر چیز لگاتار قرآن کریم کے مختلف واقعاتن مختلف احوالن پر کت کران اور سیرتی صحابہ پر کت کران اور سید سید رمضان الکریم کے مقدس ایامن اندر رمضان فضیلت تی بیان کران انشاءاللہ ان والن دوہن اندر کرو براہ راست نشریات اندر کینسد مفتی یعنی کرامن سید تی کت یا دوران روزن اندن کے اہم مسئلن پر تیس گفت شنید کرو انشاءاللہ رحمان میں چو امید یہ لول یہ محبت سان تو یہ پروگرام وچھان چھ اللہ تبارک و تعالی کرنو تو یہ ات لول اس اندر ہرین اور سین یہ کوشش کرین یتی تی قبول یعنی یا دنیا سندر تی ملین ایسا امیوک اجر اور آخرت سندر دین رب تعالی امیوک اجر اثار نی تکیازی یم ساتھ یہ ٹرانسمیشن اس کران چی اخ وقت چو تایون آسان اور یہ وقت چو آسان سو یم ساتھ افطارک وقت وار یا نزدیک آسان چو یعنی افطارک چو آسان قریب قریب اور اس چی توی بروٹ کے نیوان یہ نور بودو ٹرانسمیشن یت نور رمضان ہے ناو چوز اور یم ساتھ اس اتنا رکات کرو تو یہ کات بوزیو اور دنوائی پرن وول تو بوزن وول تم پر تفر عمل کری انشاءاللہ صدو آشن دور کے یلی اس فیضان رحمت از گسو و میدوار یلی اس اللہ تبارک و تعالیٰ سنت اس تات کرم از گسو و میدوار یستم یت ماہی رمضان کس ہر چیز اندر تھومود شو امی آشی کرو پروگرام آگاز قرآن کریم اس اندر چھ آئے کریم کے اللہ تبارک و تعالیٰ چھو قرآن کریم اس اندر فرماوان اور رسول رحمت صلی اللہ علیہ وسلم کو ری بیان کہ شہر رمضان اللذی انزل فیہ القرآن کہ یہاں سے چھو سو مقدس پاک ریت یت اندر قرآن کریم کو نازل اور ہم ساتھ قرآن کریم نازل گسنک وقت آ و نازل سپد آت اندر کیا چھو سوئی چھے اس یت پروگرام اس اندر جاننے کی کوشش کران ہم ساتھ اس قرآن کریم پران چھ تو مختلف پیغمبران اسلامن ہن چھو ذکر سبدان ان العظم پیغمبرن ہن چھو ذکر اور تنوی اندر چھو آکھ سو پیغمبر یوند آزے ذکر کرو تیمن چھو ونان جدی ام جدی حضرت محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وسلم تیم گئی سیدنا ابراہیم علیہ الصلاۃ و تسلیم قرآن چھو گواہ اور ابن عباس رضی اللہ تعالی عنہ سن مختلف احادیث ہم ساتھ پران چھو انسان اور در مختار سن یا باقی احادیث چھ کتاب آسن یا سیرت چھ کتاب آسن ہم ساتھ اسی پرنج کوشش کران کہ قرآن کریم اس اندر کیا کم آئے تو کم ترائی چھو سیدنا ابراہیم سن ذکر اور رسول رحمتن کم آئی کر بیان پنی جدی امجد سیدنا ابراہیم سن تعرف صحابن بروٹکن پتا شو لگان کہ یہ پائی بوڑ یہ نور برد حضرت سیدنا ابراہیم علیہ نبی علیہ السلام سے زندگی چھے گوڑنی دو پیٹھائی اللہ تعالیٰ سے وحدینیت اسمس ونان یعنی تات پر اسمیت کار بن سوئی پیام تو سوئی پیغام اسمیت چھے پنیس اند پیتیس دیوان اور سوئی چھو وجہ یم ساتن پنیس پیتر سندس ہم کلام سپد یم سات تیمو تیمو بطن کل چیٹ اور تم تھوک پتھر اور اکس تھوک اتھائی پیٹ اور تم پت سپی تم انسی تم ہم کلام انہوں وان سے یہ کت پیٹ گو انہوں توی پرچو پنن خدایین سو سوری واقعہ آشت ہوئی یاد لیکن آج جس بک واقعہ توی بروٹ کن کرے سیدنا ابراہیم علیہ نبی علیہ السلام و تسلیم سند زندگی ہن سو چو انتہائی اہم واقعہ سو چو سو واقعہ یم ساتھ وقتی فراؤنن یم ساتھ وقتی حکمن یہ فرس رکور کہ ولسا ونتراؤن سیدنا ابراہیم نارس اندر سیدنا ابراہیم تراؤن نارس اندر اور آت نارس اندر تراؤنک یوسی فیصل سپت مشاورت سپت ایم پت سپت آت پر کم مورخین چی لکھان کہ یم ساتن سیدنا ابراہیم علیہ نبینا علیہ الصلاة و تسلیم تیمن پر گوئی وہاں آشکار کی وہاں انتیم نارس اندر تراؤنے تیمن جس چہرے مبارکس پر نسا سپتن آخ رست گم تیری تکیازی تیمانوس پتا تیمو چو سودہ کرمود رب زلجلال السید اور تیمانوس یہ پتا کہ حسب اللہ نعمن وکیل و نعمن مولاہ و نعمن نصیر مورک چی لکان اور حضرت ابن عباس چی فرماوان ایک حدیث اس اندر کہ بلندی آت یہ نار
تیار کرنے خطرہ وقت کمر آخ بناونا امیک کمرک ڈائمینشن چھو بوزن ضروری انتہائی ضروری ونان امیک ڈائمینشن ہسا اوس تقریباً 24 فٹ اوس یو تھوڑ اور تقریباً 30 فٹ خود زیادہ ہسا اوس یو کھول اتھ اندر کور وقتک فراونن وقتک بادشاہن یہ حکم کہ نیرو سا انیو سا ہر کا نفر زیون جنگل پر ہر کنی قسمک زیون انیو سترہیو اتندر تو نار ہتون تیار گسن ونہا کم و بیش لے گیا چتجی دو تیار گسن سات نارس اور یم سات نار تیار گو امی شدت امی تپش عزیزا کہ آت اند پیت اسن بہران ینس کہیں نہ صرف امی کس اند پیت بلکہ امی شول جو سمی جہ رہا اس سو عزیزا ہور کہ میٹر واد ہور تی اگر کان پرند اگر کا چرندہ امی پیٹ پاکنی کوشش کریا تب سے پارج دزت پروان اور سوس اتندر دزان حالات اس جیت کرمی وقت ایک بادشاہن پیش کہ اگر کان بزرگ بیمار آسیا سوس منت منگان کہ بتراو یا تندر یہ لکر یہ دازی اور سیدنا ابراہیم دازی آتنا میں سبن تب سے شفا یعنی ابراہیم صوبن خیتم استم پنی خطر باسان شفا تکیازی یوت اس ماحول آمد بناونا سیدنا ابراہیم علی نبی علیہ السلام اس خطر تکیازی تیمیس سکات بومز یعنی کہتے باون باپتیم یا دنیا سندر سوزنے سے آمد کہ خدا چھو آک نہ چھتا کا تم شریک نہ زاو سکنس نہ زیویس کا سوچ قادر متعلق سوچ حیل قیوم سوچ کن فیکون مالک یہ گون بادشاہ پسند کیا یہ گون فراونس پسند کیا اور زالن حکم آو دین اچھا یم سات اس سیرت کے کتابن پر سے نظر تراوان اور بروکن چ وچھان ونا یم سات تیاری گئے ملک نہ سا وے ہسا یہ کت پر تراون ان ہسا یہ گھنڈ نہ راضی اور تم پتی ہم اس لام نے اسی دک دینے یہ واسی ات کامرس اندر اور سیدنا ابراہیم دازی لوک ہسا وچھن تماش اور پور تم وقت رعایت آئی جمع کرنے یم ساتھی وقت ووت نزدیک ونا یم سات جیل خانہ اندر نبر یہ کوڑک سیدنا ابراہیم علی نبی علیہ الصلوۃ والتسلیم عالم ملکوت اس اندر ووت شور ملکوت الشور اور تم روج اش اش کران اور آئی از بارگاہ رب العالمین کہ پاک پروردگارا اگر آج سیدنا ابراہیم یت نارس اندر زندہ زال آو ام پت روزنی چانی یت زمین پیٹ کانہ تی کلمہ پرن وول زند مگر حکمت رب العالمین چھ کیسا بدل آسان تکیز ہم ساتھ اندر آدمن سند تخلیق آو کرن تمی ساتھ اس اللہ تعالیٰ نے ونمت کہ بس اسن زمین پر پنن خلیف اور سیدنا ابراہیم اس تم ساتھ شاید اکوئی شخص یم یہ امتحان اس دتمت خدائی سن کہ سوس کانہ تی چیز قربان کرنے خاطر تیار تکیاز سوس پیغمبر اسلام سوس دینک پیغمبر سوس تم دینک پیغمبر یمچ علم بلند اس کرمز پانے اللہ تبارک و تعالیٰ ہن یم ساتھ پور دنیا وجود اس اس انہ آمد یم ساتھ عالم ملکوت اس یم ساتھ کہین تو اس تم ساتھ تو اس یم ساتھ کہین اس تم ساتھ اس تموی اسی فیصل کرمز کہ کت پڑ بنی دنیا یو خدائی بہرحال سیدنا ابراہیم علی نبی علیہ الصلوۃ والتسلیم ہم ساتھ کڑنا ہے عالم ملکوت اس اندر بہت شور اور شور پر بہت یہ کہ خدایا یہ گوشن گا سن کے ہم سید گسن حالات خراب بہرحال علماء چھ لکھن کہ اجازت ہوت کہ سو ملک ہو خدا مند رحمان اس کہ اسا گسو سیدنا ابراہیم علی نبی علیہ السلام اس تمس کرو مدد تمس کرو یری تمس کرو دستگیری یا مصیبت اس اندر آبک ملک آو ہوک ملک آو رودک ملک آو پہاڑن ہند ملک آو ساروی کور عرض گزار سیدنا ابراہیم صبس کہ اس کرو مدد تو دیاز اس اجازت اس کرو یہ نار تعلق پیٹی کرو چھت یہ پہاڑ سے جوڑو پانو سوری کرو یہ دن ختم لیکن سیدنا ابراہیم علی نبینا علیہ الصلاۃ والتسلیم دتن کنسی جواب صرف اکوئی جواب دتن کہ بہ یمس یارس سے یاری کرمز چھے یعنی میں یمس خدایا سے دوستی کرمز چھے میں چھو تم سن مدد کافی میں چھو تہن مدد ضرورت کی یوس محبت تو توکل بر اللہ سیدنا ابراہیم علی نبی علیہ الصلوۃ والتسلیم یم سات نارس اندر پت تراون آئی نارس سپت گلزار قرآن کریم چھ گواہ یا نارکونی بردن و سلام علی ابراہیم یم سات ام کس مفہوم اس سنان چھ قرآن کریم اس اندر چھ یہ کت واضح کہ یتھوی تمو ات اندر قدم ترو آگ کے شولے بہت بلند تھے لیکن تم باوجود گو نہ کانہ جنبش تہ کانہ پریشانی تہ سیدنا ابراہیم
ala nabina alayhi salatu taslimas. Am khud ko qurbani diya sayyidina ibrahim. Lekin sayyidina ibrahim chi su shakhs yus khab chu uchan aur tam pat panis bacha zabah karne khatre te tayar gasan chu. Khab chu uchan te khane kabuk taameer te shukaran. Aur sayyidina ibrahim ala nabina alayhi salatu taslim se insaan zindagi is kholan chi pata chu lagan ke sayyidina ibrahim chi hamesha roojmit tat Jesus abiyari karam yem chizik tim gornik do par talabgar es ki khuda chu ak na zas ka na zavas ka such hayyul qayyum such la zawal nazreen muhtaram sayyidina ibrahim ala nabina alayhi salatu wasalim silsil ko shuru inshallah iro jeri lekin qurani kareem ke surah mubarakan padte chais nazar aur ulama ch var var ikise ke surah pe kat karan inshallah aaj ke surah lahab ke hawal ka kyunki surah lahab hum sath is vichan che amish ticha back history ak ye che ke sahibas mutalliq mutmut yus bazahir quraish us lekin tam faz nish us dur yus faz khandani quraish us dut muhammad arabi sallallahu taala alaihi wasallam wale bozo ye khoobsurat kat pat nazri muhtaram program chu nuri ramzan قرآن کریم پت پکو ذرا بروہ پان اور کت کرو ماہ رمضان کے حوال تکیازی ماہ رمضان اک ریت چو اک اک سات چو امیوک اچو انتہائی قیمتی تکیازی فرموٹیٹ حبیبا صلی اللہ علیہ وسلم قرآن کریم اک آیت مقدسہ چھ گوا کہ یا ایوہ الذین آمنو کتب علیکم السیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتکون اور یہ مساتن امی آیے کریم تشریح سیدنا عائشہ صدیقہ سندھ زبین بوزان چھے تو پتا چھے لگان کہ رسول رحمت ہو کت پوچھ ویسنومد اک اک حرف امی آیے کریم کہ ایسی بروٹ میں امتن پڑھتے آسو روز لیکن تینزن روزن تو سارنن روزن کیا فرق چھے یمن روزن یم ایس تھوان چھے یمن کیا اجر چھو یم پرانی امت و روز تھا تمن کیا اجر چھو یہ چھو ایسی طرح فکر قرآن کریم اور احادیث چند مختلف کتابن پھیور دن سی لیکن روز چھ سواک عمل اک روز چھ سواک سسٹم اک یم سی تقوا چھ پیدا گسان یم سی صبر چک تعلیم چھ ملان صبر چھ تعلیم گئی ات پٹ کہ فرمو حضرت علی المرتضی کرم اللہ تعالی وجہ الکریمن یم سات تم کوف کی مسجد اندر اس کھڑا ممبر اس پٹ اس کھڑا اور واز اس پرا نصیحت اس کران پنس قوم اس پنس ملت اس بون کن ورانا اس کی ریت چین وول یا سو سریت یا ریت اس ریچ اس کران تو کمر اس گنان محمد عربی صلی اللہ علیہ وسلم اور پتہ اس نے پانے ہی ات کران کیا صحابن تی اس یہ امچی تعلیم دیوان اور یہ سلسلہ سے روز قیامت اس تام جیری یہ ہم ساتھ سوال کور حضرت علی المرتضی کرم اللہ تعالی وجہ جوس کہ حضرت کیا اس رسول کریم ان معمول ونو کہ صبر یترات اس اندر کرنی تعلیم اس دس محمد مصطفی صلی اللہ علیہ وسلم صبر مطلب کیا گو کہ اگر اس روز در چ اس وقت صبح اس کو سحر اس کر نیت اس چمر روز دار اس لگ دنیا کی لو لنگ رس مز اور اچانک گو سانی گاڑی ایکسیڈنٹ خدا رچن یا اس گئی کیسے لڑائی یکدم گژھنہ تیشس اندر یون کیم بلکہ صبر کرن چھ یم ریتک اک بوڑ بار درس اگر اور کانتی ہنگن میسل دت آسے یور گژھ اطمینان قلب سان جواب دن امن سان بوزن اور کوشش کرن کہ صبر کریت یہ معاملہ ختم کر دو لیکن سیدن جواب قطن تے چپایت چپایت سیدن جواب دن کیا دکس دکس سیدن جواب دن کیا بلکہ افام و تفیم تو صبر تحمل سان کم ختم کریں ایشو گورنک درس یمی رمضانو اور یہ یم سات یہ پود گیسے ام سو چو تقوی گا سان پود تقوی گو اللہ تبارک و تعالی اس کھوچنو سو ماد اندر پود گا سان اور پچھو سو ہر شای کھوچان سو چو پتے یم سات سو دکان اس پر آسان چو سو چو تول نویز دی وچان کہ بس سا صحیح کران کننا میونی سیلز میں چا صحیح کران کننا اگر سو کان چیز حیوان چو سو چو تم سات یہ خیال کرنا کہ بچھو روزدار کیا مما کور ظلم امیز دکاندارا سید مما کور ظلم کنس سید اور یم سات یہ سسٹم اندر پود چو گسان اک سوالیا تو پر امن معاشر شو پیدا گسان اوا یس رسول رحمت تربیت کران یت پور رت بلکہ یم سات ماہ رمضان شروع گسا ام بروٹی اس کوشش کران کہ تربیت کرن صحابن کہ کیا چکن جل کہ صحابن اس نہ ام کتن اسان زیادہ ضرورت کہ تکیا تم اس تی کران
یہ وچھان اس کران جناب تاجدار مدنی صلی اللہ تعالی علیہ وسلم. ناظرین محترم پروگرام نوری رمضان چلان اور وقت چھو ترمی پڑاؤ اور یہ تن چھ اس کت کران ترمیس پڑاوس پیٹ صحابہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم اور از گسی ذکر پائی بڑی صحابی سن اکس تمس صحابی سن یمس متعلق ناز کر ہمیشہ جناب محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم خلیفۃ المسلمین جناب حضرت علی کرم اللہ تعالی وجہ الکریم اسد اللہ شیر خدا ولادت سبدان کعبہ شریف اسندر شاید ایک سیاسی نصیبس اور فرمو کے ساتھ یا دنیا تشریف ہون سیدنا علی المرتضی کرم اللہ تعالی وجہ الکریمن تمو تھے پنی اچ بند یتھی خبر بوز چجبابن محمد عربین صلی اللہ تعالی علیہ وسلم کہ بچ سپ تولد تم گئی وچھنی اور امو رشتہ داروں کو عرض کہ جناب بچ آو لیکن پریشانی چھ اچ چھن کھولان کہ ونا رسول کائنات صلی اللہ تعالی علیہ وسلم نیو بچپن یعنی ونس کیا گھٹے گمت کیا وقت گمت یا دنیا تشریف انمیتس جناب علی المرتضی کرم اللہ تعالی وجہ الکریم اس تم رٹی کوچھ اندر رٹت آخر وقت پنن لابی دہن اسس اندر اور بے کر ہو بوس دن ونی اچھن ونا بس یتی اس گسن کہ جناب سرور کائنات صلی اللہ تعالی علیہ وسلم ان کوچھ اندر کھوج اچ جناب علی المرتضی کرم اللہ تعالی وجہ الکریمن یوس گڑنک نورینی نظر یعنی ام ساتھ اچ کھوج گڑنک پیٹ رہتی مو نظر جناب سروری کائنات صلی اللہ تعالی علیہ وسلم اندس روی انورس ونا یوس محبت شفقت گڑنک دو پیٹھے لیکن حضرت علی المرتضی صلی اللہ علیہ وسلم حضرت علی المرتضی کرم اللہ تعالی وجہ الکریمن ہن اک واقعہ چھو انتہائی اہم اور رشک چات واقعہ اس پیٹ کرمت حضرت فاروق اعظم خلیفۃ المسلمین والمومنین رضی اللہ تعالی عنہ ان کی حضرت علی المرتضی کرم اللہ تعالی وجہ سے اس اک صفت کا اش صفت میں اندر آسیا میں آسیا واریہ کیا رقبت میں آسیا واریہ کیا قربت حاصل کرمز خدا سن چھو فخر کران حضرت علی اس حالی حضرت علی اس متعلق حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ون حضرت علی المرتضی صلی اللہ علیہ وسلم سے سخی اور سخاوت کو اس یوتا عالم کہ انتہائی غربت کس دور اس اندر ہم ساتھ تمنی صرف 4 دینار درہم اس وقت کی کرنسی اس 4 روپے اس یا 4 دینار اس یہ من کت پٹ خرچ ون اخ دینار کروک اخ درہم کروک صدقہ رات کی اخ دینار درہم کروک صدقہ دوہلی یعنی اخ کروک رات اخ کروک دوہلی اخ یعنی ترم ہو یہ کروک اعلانن سارنی تھی من گچا میں اس اخ دیت گو ایمنی یس چورم اس یہ کروک خفیہ طور غبتی طور مدد کسی یہ ونک نہ کسی ون یہی عمل کس پسند جناب محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم اس اور تم پت سپت سو اخ بوڑ فیصلہ یات فیصلہ ستات لخت جگر تو نوری نظر تی دن آئی ناظرین محترم حضرت علی المرتضی کرم اللہ تعالی وجہ سے کوتا علم اس علمک شہرت علمک سمندر اس تمیچ گواہی چھ پان دسمز جناب محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم ولی بوزو لول برتی کلام جناب علی المرتضی کرم اللہ تعالی وجہ الکریم سندی زندگی متعلق. ناظرین محترم چونکہ حضرت علی کرم اللہ تعالی وجہ الکریم اس متعلق بوز اس نورانی کات لیکن یاد پیوم حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ یمو یہ فرمو کہ حضرت علی کرم اللہ تعالی وجہ الکریم اس چھ ترے بج نسبت یمن شاید بے کئی صحابہ سے حاصل چھ اور تم ترے بج فضیلت یم چھ یم تم ترے بج نعمت یم تمن عطا گئی اخ چھ حضرت فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہ نکھن اندر حضرت علی المرتضی جو ساری کت بوڑ اعزاز اور دیم یہ کہ یوند حجر تو یوند گروس محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم سید اور تریم اس یہ
کہ فاتح خیبر اور رسول رحمت ان چنند صحابی سو صحابی یس فاتح خیبر اس سو مجاہد یم سات تگدا وس زبردست چلان کہ کو زین اعلان کر محمد عربین علی المرتضی انیون سو زین یہ ساری کھت بڑ بشارت اور ات پر اس رشک کرام بار بار حضرت علی المرتضی سند یمن فضیلتن پر حضرت عمر رضی اللہ تعالی عنہ نسبت کس گسی آسن نیت چھ بڑ اہم سوال محبت کیوت گسی آسن اور یم سات یہ محبت چ انتہا گسان چھ پت چھ شعر پن آئے رسول رحمت اس کن متوجہ سب دیت کبھی تم سندن زلفائی مبارکن اس تعریف کران کبھی رخصاری انورش تعریف کران کبھی کن ساتن حالات و واقعات تم بیان کران یہ معجزات اس کیا جی کرو نے تمس نبی اس لول یمس نبی اس متعلق فرمو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا امہات المومنین ونک سحرک وقت اوس سحرک وقت اوس اور باسا اسس اک پلو سوال اور میانی اتمنز پہ سچن اور یوسی شما اوس یوسی لالٹین اوس یا تم وقت گاشو کاس نظام اوس یہ تی گو چھت سحرک وقت اوس پلو اسس ٹیب دیوان سچن اس اتس کت یہ پہ ویس اور ایم پت گو یہ گاش اس کمرس اندر روز اس لائٹ اس یہ تی گئی بجے یہ کینڈل تی بجو یہ شما تی گو چھاتے اور ایم پت چو اینی گوٹی اینی گوٹ بچاس ات سیت ساران کہ یہ سچن گسس بو کن طریقہ لابن یو تلہن بو تھوت یو تن کنسی تکلیف وات ونا انتہائی غمگین گئیس بو کہ ون چو فجر اس وقت بو وطا تھوت یہ گسن اچن کنسی گسن میں لگن کھورس اس لئے روز بو قرارس لیکن تشریف ہون دون جہان نید سردار آقا مدنی کریم صلی اللہ علیہ وسلم اور یتھی تمو صرف ون پردے یو تھوت تل تیندی روی انور اندر درائی تیوتا نور چی شفقت کی یہ کمر گو سوری روشن اور یہ سی سچن پتھر اس پہ مز یا میں سیود آتی اور یہ تجھ میں تھوم سائیڈ اس اگر نہیں یہ تیس نور برتیس رسول رحمت اس پہ درود سلام سوزو تیلک اس ولی سوزو آخر اس پہ ڈیل جناب مدنی کریم صلی اللہ تعالی علیہ وسلم ناظرین محترم ازکس نوری رمضان ٹرانسمیشنس من شوون کیس یوتی امی آش تو امید سان کہ تو روزیو پروگرام وچھان زندگی اگر ساتھ دیت تو پگا صبح سب دو تائی برونٹ کن بے حضری خدمت پنن نیک دعان اندر تھیو اسار دی یاد السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ